اتھا بندیاں کی نہیں لبنے مکان رہنے سا، اتھا تے کوئی سپیشل پکیاں کوٹھیاں بنتیاں کتیاں واسطے۔ میں تاں موجاں ہوئی گیاں کتیاں نیاں۔ کتے کیا کھانے؟ کتے کھانا ہے، یہ سبزی کھانا ہے، یہ گوشت کھانا ہے۔ سبزی بھی کھانا تے گوشت بھی کھانا۔ ہاں۔ تے اتھا اساں کی دال نہیں لبنی کھانے واسطے۔ دال ہم لوگ، ہم خود دال کھاتا ہے۔ یہ تو ہم خود دال کھاتا ہے، وہ گوشت کھاتا ہے نا۔ اے کتے نے رولے نے جا کھاواں گوشت تے دودھ پینا ہے۔ تے دودھ کدوں پیتا اس نے؟ دودھ عرصہ ہی گیا، تکیا بھی کونی۔ تکیا ہی کونی، تو ظاہر ہے تائیں ہی جے رنگ لکھتے ہیں نا۔ ظاہر ہے، جے دودھ پینے میں تو اساں چٹے نہ میں ہاں۔ ہاں۔ کتا تکیا کتنا چٹا سی ہے؟ کتا تکو ساڑے کولی چٹا سی۔ چیڑیاں ساڑیاں بہی گیاں، او ساں تکو ہے، اگ ہی پئی گئی نے۔ او او، کہ مری نہ گئی ہے، باقی میں آنا، اللہ خیر ہی کرے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کے اندر۔ اس ویلے میں آیا ہوا جی رکشے پر، تے کیاں کہ رکشہ اساں اپنا نواں چائی کندا جی، بکنگ شکنگ انہاں شروع کری کندی ہے۔ تے باقی تساں تکنے سو ماشاءاللہ بہت ہی خوبصورت مہاڑا رکشہ، تے اور رکشہ تساں تکی رہے ہوسو، تے تساں کی نظر آئی رہے ہوسن کشمیر نے ماشاءاللہ اساں بہت ہی خوبصورت جھنڈے لوائے۔ تے باقی تساں اس رنگ تکو جی بہت ہی خوبصورت ہے، اپروں تکسو، نیچوں تکسو، جدھروں تساں تکسو تے ماشاءاللہ بہت ہی خوبصورت رکشہ ہے۔ باقی اے جا رکشہ ہے نا جی، ڈسک بریک آلا ہے۔ تے باقی اج اساں جس محلے چ آئے ہاں، تے او اس رکشے پر ہی آئے ہاں، کیونکہ موٹر سائیکل اساں ہن چھوڑی دتا۔ سردیاں ختم ہونیاں میں تے اساں رکشہ شروع کری دتا۔ تے تساں کی نظر آئی رہیا ہوسی ہے کنڈیاں والا پھل، پھل بھی آیا جی، کنڈے بھی آئے۔ کنڈے اس نال اس وجہ سے لگے ہوئے کہ کوئی بندہ یا کوئی بکری منہ نہ اسی ماری جائے۔ اساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت پھل ہے، پر اس نال کنڈے جڑے لگے ہوئے نے، او اس تو ہی بڑے نے۔ تے جسا بھی پھلاں کی ہتھ لاؤ نا، پہلے تکی کنو، اس نال کنڈے تے نہیں ہے۔ اے اساں تکو جی گائیاں نسنیاں نسنیاں لگیاں سیاں، تے ایک سنگ سٹیا ہوا سا، دوا چایا ہوا سی۔ تے اے اساں تکو ہے، تے تساں کی نظر آئی رہیاں سن گائیاں نسی گیاں نے جی۔ ترائی کھانیاں پیاں ماڑے سوں۔ جدھر میں پھری جانا، ادھر گائیاں کہ، کتے کہ، بلے کہ، گدڑ کہ، شیر کہ، سارے ترائی کھانے۔ اتھی اساں گلی چوں نکلی رہے ہیں جی، ایک سائیڈ تے تساں کی نظر اچھنی ہوسی ہے، دیوار جڑی ہے نا جی، او اٹاں آلی ہے۔ دوسری سائیڈ بھی تساں کی نظر آئی رہی ہوسی ہے دیوار۔ پر اے جڑی دیوار بنائی گئی نا، کوئی تھوڑی دیسی سٹائل میں بنائی گئی ہے۔ باقی اساں تکنے سو جالا سا نظر آئی رہی سی، جالے نال تساں اگر تکو ہے تساں کی تروڑے نظر اچھنے ہوسن۔ اے جا سسٹم ہے نا جی، تروڑیاں آلی دیوار تساں اسی آکھی سکنے ہو۔ اے ہے کہ بندہ اس نے اندر نہ تکی سکے کہ کیا ہوئی رہیا اندر۔ اندر تو لگا ہوا باغ، تے باغے نال تروڑے بدھے تاکہ کوئی بندہ اندر جھانکی نہ سکے۔ دوستو، اس ویلے اساں آئی گئے ہاں جی پرانے گھرے وچ۔ بیک سائیڈ تساں کی نظر اچھنا ہوسی ہے پرانا گھر، اس وچ تساں تکو تساں کی نظر اچھنا ہوسن پرانے بوٹے۔ ادھر تساں تکو امباں نا بہت ہی پرانا بوٹا، پر امباں نا بوٹا ہی آ، امب نال کون لگے ہوئے۔ سامنے تساں تکنے سو چھوٹے چھوٹے تساں کی گھر نظر آئی رہے سن، گھر ادھر ہے، ایک گھر ادھر ہے۔ تے باقی اے تساں تکو اگر تے تساں اتھا نظر اچھنیاں ہوسن لکڑیاں ہی لکڑیاں، اور اے تساں تکو ہے۔ تے اتھا تساں کی نظر اچھنا ہوسی ہے پوڑیاں نے نیچے چھوٹی سی جگہ انہاں بنائی ہے تاکہ جگہ جیڑی ہے او ضائع نہ ہوئے۔ باقی اساں تکو بوٹا تساں کی نظر آئی رہیا سی نسوڑیاں نا، جیڑا اکثر چارے چ استعمال کیتا جانا ہے۔ تے باقی اس پچھے تکو تساں کی نظر آئی رہیا سی چولہا۔ اے جا چولہا بنایا گیا جی دیسی چولہا ہے، تندورے نال چولہا، تندور تاں ختم ہوئی گیا۔ تے باقی چولہا رہی گیا، تے اور چولہے وچ دو موٹے رہی گئے، اور موٹے وی جڑے ہیں نا جی، او ادھے ادھے، پورے کونی ہے۔ تے باقی ادھر تساں اچھو ہے، اے تساں تکو ہے، دو بوٹیاں وچ تساں دیسی جگاڑ نظر آئی رہی ہے، جتھا ٹنگیا ہوا تولیا۔ اے تولیا جڑا ہے نا جی، منہ پونجھنے سوں بعد اتھا ٹنگیا جانا تاکہ تولیا جڑا ہے نا جی، او سکی جائے۔ باقی تساں پچھے تکو ہے، تساں کی نظر اچھنے ہوسن ماشاءاللہ بہت ہی خوبصورت کمرے، تے انہاں کمریاں نال تساں تکو ہے، تے تساں کی نظر اچھنا ہوسی ہے کتا، بہت ہی شریف کتا ہے، پر تاڑی بڑا ڈاڈا ہے۔ تو کنڈ دے، تے پچھوں میں تہاڑی لت لپنی ہے۔ اے جا کمرہ ہے جی سپیشل اس کتے مایاں مختص کیتا گیا ہے کہ جتھا کتا رہے، اس نی دیکھ بھال کیتی جانی ہے۔ باقی ایسا انہاں خان حضرات بھی موجود ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ بالکل خیر ہے۔ کیا ناں ہے تساں نا؟ سید کریم۔ سید کریم؟ سید کریم۔ سید کریم جی۔ تے کتنا عرصہ ہوئی گیا تساں اتھے رہنیاں؟ ادھر تو تقریباً 2 مہینے ہوئے۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ یہ کتے کی دیکھ بھال آپ کیا کرتے ہیں؟ ہاں، یہ اس کا کرتا ہے۔ آپ کرتا ہے؟ ہاں، میں کرتا ہوں۔ کتنا ٹائم ہو گیا اس کی بھی دیکھ بھال کرنے؟ 2 مہینے ہو گئے؟ نہیں، یہ تو تقریباً 3 دن ہوا ہے لایا ہے۔ اچھا، نیا لایا ہے؟ نیا لایا ہے، ہاں۔ یہ کس کا کتا ہے؟ یہ چودھری عاشق کا۔ باقی اس سے پہلے جو آپ رہتے تھے، وہ بھی اس طرح کا سادہ مکان تھا یا نیا مکان تھا، کوٹھی تھی؟ نہیں، یہ؟ ہاں، اس سے پہلے؟ اس سے یہ بہت خراب تھا نا، اسی طرح نہیں تھا نا۔ دس صفائی آپ نے کی ہے، یہ سب کاٹا آپ نے ہے؟ یہ کاٹا نہیں، یہ وہ باہر پھینکا ہے نا، ادھر کچرے میں، ادھر پھینکا ہے میں نے۔ کچرا ادھر سے نکالا ہے؟ ہاں، یہ جو بوٹی آیا ہے، یہ ابھی نہیں آیا ہے۔ ادھر جتنا تھا، ادھر تو بالکل جگہ ہی نہیں تھا کچرے کا، سارا ہی سارا کچھ نظر ہی نہیں آتا تھا ادھر۔ ہاں، ادھر سے اس سائیڈ۔ ٹھیک ہے۔ یہ بالکل سارا ہی کچرا ہی کچرا تھا۔ وہ لکڑ بھی ادھر سے میں نے اٹھایا جو ادھر پڑا ہے، سارا یہ والا۔ یہ تو لکڑ ویسے اٹھانے والی جو ہے نا، وہ بکلین کے ساتھ اٹھانے والی۔ آپ کے اندر اتنا زور ہے کہ آپ نے یہ میرا اتنا زور نہیں، یہ ایک ایسا وہ تو اٹھایا ہے میں نے۔ اچھا، وہ اٹھایا ہے؟ ہاں، وہ تو میں نے اٹھایا ہے اکیلا۔ ٹھیک ہے۔ ادھر جو یہ تھوڑا بنایا ہے سبزی کے لیے، ابھی شروع کیا ہے، جگہ بنایا ہے نا۔ اچھا، یہ سبزی ہے ادھر لگی ہوئی۔ ہاں، ادھر سے پہلے ایک بار صفائی میں نے کیا ہے۔ یہ ان لوگوں کا بکرے ادھر چھوڑا تھا نا 2-3 دن پہلے۔ جی۔ یہ بوٹی شوٹی ان بکریوں نے کھایا ہے۔ اچھا خان صاحب، وہ پیچھے جو ہم کو کوٹھی نظر آ رہا ہے، وہ کس کا کوٹھی ہے؟ وہ یہ اس نے کتے کے لیے بنایا ہے نا، بولی کتی کا کوٹھی ہے؟ ہاں، بولی کتے کے لیے بنایا ہے۔ تکو جی اتھا بندیاں کی نہیں لبنے مکان رہنے سا، اتھا تکو اسپیشل پکیاں کوٹھیاں بنتیاں کتیاں واسطے۔ میں تاں موجاں ہوئی گیاں کتیاں نیاں۔ کتے کیا کھانے؟ کتے کھانا ہے، یہ سبزی کھانا ہے، یہ گوشت کھانا ہے۔ سبزی بھی کھانا تے گوشت بھی کھانا۔ ہاں۔ تے اتھا اساں کی دال نہیں لبنی کھانے۔ دال ہم لوگ، ہم خود دال کھاتا ہے۔ یہ تو ہم خود دال کھاتا ہے، وہ گوشت کھاتا ہے نا۔ واہ جی واہ۔ اتھا خان کی دال لبنی تے کتے کی گوشت لبنا۔ میں تو نا کتے نیاں موجاں ہی ہاں۔ تے کتا پھر نہ پے تے میں نا وہ دودھ پیتا ہے 1 کلو۔ روزانہ 1 کلو دودھ پیتا ہے؟ ہاں نا، دودھ پیتا ہے۔ اور اس کے اوپر کتنے بندے ہیں اس کی دیکھ بھال کرنے کے لیے؟ ایک بندہ ہے، ایک بندہ۔ ایک بندہ ہے۔ تو اساں گھروں باہر کڈی آنے جاؤ ہے۔ تو اتھا کتے واسطے بھی ایک بندہ ہے دیکھ بھال کرنے واسطے۔ اپروں کھانا گوشت، دودھ پینا، تو اور کیا کھانا ہے؟ بس یہی کھانا ہے اس کو۔ بس گوشت کھائی دے رجی جانا۔ گوشت کس طرح کھانا؟ گوشت اور سبزی مکس بناتا ہے، وہ کھلاتا ہے اس کو۔ کس چیز کا گوشت کھاتا ہے؟ بکرے کالے کا کھاتا ہے، سفید کا کھاتا ہے؟ ابھی جھوٹ کیوں بولتا ہے؟ ابھی جو کھاتا ہے، بکری کا تو کھاتا ہے۔ ہاں، کیونکہ موسم گرم ہے، وہ بولتا ہے بکری کا کھلاؤ۔ ویسے اس کے لیے شیر ہونا چاہیے، شیر کاٹ کے اس کے آگے ڈالو، شیر کا گوشت کھائے، شیر بنے۔ بس ان لوگوں گدڑ نہ بنے۔ ان لوگوں کا شوق ہے نا، مرضی ان لوگوں کا۔ خان صاحب، تساں بائی رہے کتا گوشت بھی کھانا، دودھ بھی پینا، اس بعد سبزیاں بھی کھانا، اس کتے نال اساں کی ملاسو بھی؟ وہ کتا ہے کتھے آ؟ یہ ہے نا۔ اچھا، وہ پیچھے بتا جی، کول ہے، صحیح، صحیح، یہ کتا ہے نا۔ خان صاحب، کول چلو نا، انہاں کھائی رہا، گوشت سارا ہی کھانا ہوا ہے۔ اے کتے نے رول نہیں جا کھانا گوشت تے دودھ پینا۔ جیڑے بندیاں کی گوشت نہیں لبنا تے کتیاں کی لبنا۔ سائی کتے نا ناں کیا؟ نام ہے جلو۔ جلو۔ جلو نام اس نے رکھا ہے، ہاں۔ اچھا، بندے آنے جہل ہندو، تے کتا جلو ہے۔ جہل ہے، جہل۔ باقی کتے نی عمر کتنی ہے؟ یہ پتہ نہیں ہے نا، اس نے بولا ہے کہ 14 مہینے۔ 14 مہینے، سالہ نا جا ہویا جی مسے۔ تے باقی کتا یہ دیکھ بھال کرنے واسطے ہے، کس واسطے ہے؟ یا صرف گوشت کھانے واسطے ہے؟ یہ؟ ہاں۔ یار، یہ تو ہم تو دیکھ بھال کرتا ہے، بس وہ بولتا ہے یہی۔ گھر کی رکھوالی کرتا ہے یہ؟ ہاں؟ گھر کی رکھوالی کرتا ہے؟ کچھ نہیں کرتا ہے، کیا گھر کا رکھوالی ہے، کیا کرتا ہے؟ صرف بیٹھا رہتا ہے؟ بس بیٹھا ہے نا، پھرتا ہے ادھر 1-1.5 گھنٹہ ہو۔ ہن اساں اندر آئے ہاں جی، اساں تکو اوپر سے چھت بھی دیکھو پہلے۔ اندر ہی حالت۔ ٹھیک۔ اندروں، اس مکان نی جیڑی حالت سی پہلو جی، او اس طرح نہیں سی، اساں تکی سکنے مکان۔ بدتر تھا۔ ایک کوٹ میں نے لگایا ہے چونے کا اس کو۔ ٹھیک ہے۔ ہاں۔ کالا سیاہ تھا جی۔ ہاں۔ باقی دوسرے کمرے جلو جی، تساں اگر چیک کرو تے۔ ایسا تو حالات میں نہیں تھا، یہ میں نے جو جتنا کام کیا ہے نا اس میں، یہ بہت برا تھا، بہت برا حالات تھا اس کا۔ واہ جی واہ۔ اسی طرح نہیں تھا یہ۔ ایسا تک۔ یہ وہ بھی نظر آتا ہے، یہ اسی طرح نہیں تھا۔ اس نی جیڑی حالت بنائی نا خان صاحب بنائی، باقی ہے اساں تک ہے۔ تے صحیح نظر اچھنی سی سکا روٹی۔ باقی ہن اس کمرے چوں اساں باہر نکلنے آں جی۔ تے دوئے کمرے جس ہیں، تے ادھر سنگی جا نظر اچھنا سی، اے ہے بیڈ روم۔ یہ بھی نیا لگایا ہے، یہ والا۔ اچھا، پہلے دروازے ہی نہیں تھے، ختم ہو گئے تھے۔ دروازے نہیں تھے، یہ بھی لگایا۔ باقی آج ساں تک ساڑے نال موجود ہے جی خان صاحب۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی؟ اللہ کا شکر، آپ سنائیں، ٹھیک ہے؟ شکر ہے، امن ہے۔ کیا نام ہے آپ کا؟ محمد اشفاق۔ تو کتنا ٹائم ہو گیا آپ کو ادھر؟ ایک مہینہ ہو گیا۔ اچھا، آپ کو ابھی ایک مہینہ ادھر ہو گیا۔ آپ کیا کرتے ہیں ادھر؟ بس ادھر دیہاڑی میاڑی کرتا ہے۔ دیہاڑی ماڑی کرتا ہے؟ ہاں۔ آپ نہیں کتے کی دیکھ بھال کرتا ہے؟ نہیں۔ یہ بیٹا ہے میرا۔ اچھا، آپ کا بیٹا ہے؟ ہاں جی۔ ٹھیک۔ ٹھیک۔ آپ کیا دیہاڑی کس چیز کی لگاتے ہیں؟ مستری کے ساتھ۔ مستری کے ساتھ۔ اچھا، مستری کے ساتھ۔ تو کیسا لگ رہا ہے ادھر مکان میں رہتے ہوئے؟ بہت اچھا۔ مچھر تو نہیں ہے ادھر؟ نہیں، نہیں، ابھی تو نہیں ہے نا۔ ابھی تو نہیں ہے، آگے ہوگا، ہاں، میرے خیال میں۔ ذرا ادھر جو ہے نا، وہ دیسی ماحول ہے اور بوٹے شوٹے زیادہ ہیں، اس وجہ سے ادھر مچھر بھی ہوگا۔ کچرا بہت ہے نا۔ جی اساں مکاناں سوں باہر نکلی آئے، کتا وی اساں چیک کیتا جی، جا گوشت کھانا، دودھ پینا تا اور سبزی وی کھانا۔ ہاں جی، بڑیاں کوالٹیاں نے اس نے۔ جہانگیر صاحب، سچی بولنا، آخری واری تساں گوشت کدوں تکیا سی؟ میں گوشت کل کھادا جی، میں کی جھوٹ مارا۔ گھر کھادا نہیں، شادی پر؟ آپو آخنے سجنا گھر کھادا۔ ہاں۔ تو اساں عرصہ ہوئی گیا گوشت تکیا ہی نہیں ہے۔ نہ، اتھا کتا روز کھانا، ترے ٹائم۔ جمراتی جڑا نا، پکا آنا ہونا ہے۔ چوزا آنا تاں وی گوشت آنا کہ جمراتی پتہ اے نہیں۔ گوشت بکرے نا کھانا۔ اچھا، اچھا، او تے بکرے نا کھانا، اساں بکرے نا نہ کھائی سکنے نا۔ ظاہر اساں کول فارمی چوزا ہی ہے۔ ہاں، فارمی چوزا ہے، پھری تری لبنا۔ او جمراتی نہیں، جمراتی۔ جمراتی۔ اس تو پہلے کوئی دیہاڑا چانس کوئی نہیں۔ تاں دودھ کدوں پیتا اس نے؟ دودھ عرصہ ہی گیا، تکیا بھی کونی۔ تکیا ہی کونی، تو ظاہر ہے تائیں ہی جے رنگ لکھتے ہیں نا۔ ظاہر ہے، جے دودھ پینے میں تو اساں چٹے نہ میں ہاں۔ ہاں۔ کتا تکیا کتنا چٹا سی ہے؟ کتا تکو ساڑے کولی چٹا سی۔ تو باقی سبزی بھی کھانا۔ سبزی مکس کھانا نے نا۔ گوشت تے سبزی مکس کھانا تو اساں کی دال لبنی ہے۔ اساں کی دال بھی لبنی، او بھی اوکھی ہے۔ او دی والی منگو لبنی کونی۔ ہن نہیرا بھی پینا پیا۔ تے گھر ماڑے لے ہن جلاں کوئی دال شال پکی وی سی، اوہی کھاں۔ اج ماڑے گھر مونگاں نی دال پکی گارنٹی پہ۔ ظاہر اساں واسطے دالاں ہی بچیاں، گوشت تاں لبنا نہیں۔ لبنا نہیں، اس لیے گوشت کتے کھائی جانے، اتھاں کیا کھاں؟ اے گل صحیح ہے۔ تو باقی نہیرا پینا پیا جی، جلنے آں گھر، تو اج نی ویڈیو تساں تکی آنے جی، اساں لوڑیا سی پرانا مکان، تو پرانے مکاناں چ کتا وی اساں کی لبھی گیا۔ کتا بھی لبھی گیا۔ تو میں چلو کتے نی بنائی نا، بندہ تو ویسے ہی کوئی نظر آیا۔ ویسے ہی کوئی نظر آیا۔ باقی اساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو سی، چیڑیاں ساریاں بہی گیاں، او اساں تکو ہے، اگ بھی پئی گئی نے، او او، کہ مری نہ گئی ہے، باقی میں آخنا اللہ خیر ہی کرے۔ جہانگیر صاحب کیا آخنے، کوئی بچی ہے کونی؟ نہ، بچی گئی، بچی گئی، اللہ کیتا بچی گئی۔ ساریاں خالی ہیں، تھوڑا اشارہ ہی آیا نا، اڈری گئیاں تھیاں۔ تاراں جڑیاں نا نال۔ ذرا وزن والے زیادہ پئی گیا سی، تاراں دوئے ٹچ ہی گئیاں۔ ٹچ ہوئیاں تے پٹاخہ صحیح پر چلیا۔ سین مالے نکلتا نکلتا ہونے ذرا اگے پتہ لگسی ہے۔ ہاں، یہ تے گل صحیح ہے۔ باقی ہن کنے عوام نی اجازت، اس دوران ساڑی خدمت اس طرح تھا۔ دوبارہ حاضر میں ہاں، تو تب تک کے لیے اجازت دیسو۔ اللہ سوہنے نے حوالے۔ اللہ۔ خدا حافظ۔